بھریا سلام۔ بالخصوص صاحب صدر جناب لغاری صاحب، لغاری صاحب، شاہ صاحب، جمیل صاحب، ڈاکٹر صاحب، سارے دا بے حد شکریہ۔ تساں بھراویں ایں قابل سمجھے، میں ݙالے بھرا کوں اپݨے ہاں اچ جاہ ݙتی وے۔ تے محبوب ہے سارے، محبوب۔ اے میری طرفوں ادھار ہے۔ دوستو، کھلاوݨ والا چیپٹر بعد اچ، کجھ اپݨا حق دیاں چنڳیاں ضروری ہے، ضروری ہے۔ بسم اللہ۔ فیض سبق۔ خدا کرے حرام توں کریر آ ونڄی۔ واہ، واہ، واہ۔ سوہݨا کلام۔ کجھ کجھ۔ واہ، واہ۔ بسم اللہ۔ واہ، واہ۔ خدا کرے حرام توں کریر آ ونڄی۔ واہ، واہ۔ مردہ سوچ مر ونڄی ضمیر آ ونڄی۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ خدا کرے حرام توں کریر آ ونڄی۔ مردہ سوچ مر ونڄی ضمیر آ ونڄی۔ واہ۔ خدائے ذوالجلال دا ای فیض تھی ونڄی۔ ہاں، ہاں۔ سجود تے درود وچ اخیر آ۔ ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، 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 ابرا صاحب، واہ، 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 واہ۔ یار، یار، کیا بات ہے یار۔ واہ، واہ۔ واہ، واہ۔ خدا کرے حرام توں کریر آ ونڄی۔ کیا سوہݨی دعا یار۔ مردہ سوچ مر ونڄی ضمیر آ ونڄی۔ واہ۔ خدائے ذوالجلال دا ای فیض تھی ونڄی۔ سجود تے درود وچ اخیر آ ونڄی۔ ہائے، ہائے۔ مظلوم کربلا دی یاد رچ ونڄی۔ واہ، واہ۔ کہیں دا ݙکھ سݨ گھنے تاں نیر آ۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ مظلوم کربلا دی یاد رچ ونڄی۔ کہیں دا ݙکھ سݨ گھنے تاں نیر آ ونڄی۔ واہ، واہ۔ کفر دا جے قافلہ مل ونڄی کتھائیں، ڈٹ کریں مقابلہ سریر آ۔ واہ، واہ، واہ۔ ڈٹ کریں مقابلہ سریر آ ونڄی۔ کجھ ٻئے غزل دے اشعار۔ ڳل وی اپݨا ہے۔ حالات حاضرہ تے سارے دانشور ٻیٹھو۔ ڳل وی اپݨا ہے۔ ڳل وی اپݨا ہے۔ خنجر وی اپݨا ہے۔ واہ، واہ۔ دشمن وی اپݨے ہن، دلبر وی اپݨے ہن۔ مرشد۔ واہ، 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 واہ۔ کیا کہنے۔ ڳل وی اپݨا ہے، خنجر وی اپݨا ہے۔ واہ۔ دشمن وی اپݨے ہن، دلبر وی اپݨا ہے۔ واہ، واہ۔ گزری ہے عمر ساری ایں فکر دے اندر، راہزن وی اپݨے ہن، رہبر وی اپݨا ہے۔ واہ۔ راہزن وی اپݨے ہن، رہبر وی اپݨا ہے۔ چادر دے نال ساݙی دستار وی لتھی۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے۔ صحیح، صحیح۔ ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ چادر دے نال ساݙی دستار وی لتھی، لاشاں وی اپݨیاں ہن، لشکر وی اپݨا۔ ہائے، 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 ہائے۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ساݙی دستار وی لتھی، لاشاں وی اپݨیاں ہن، لشکر وی اپݨا ہے۔ ایہو تھیا ہے حکم کھرے کوں مارݨے۔ ہائے، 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 ہائے۔ کھرے کوں مارݨے۔ واہ۔ ایہو تھیا ہے حکم واہ، واہ۔ کھرے کوں مارݨے۔ محفل وی اپݨی ہے، مہتر وی اپݨا۔ واہ، واہ، ہائے، ہائے، محفل وی اپݨی ہے، مہتر وی اپݨا۔ رشوت سوا نہ ڳالھ سݨدا کہیں دی او۔ دفتر وی اپݨا ہے، افسر وی اپݨا ہے۔ واہ، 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 واہ۔ اڄ کل دی عکاسی کریندا شعر ہے۔ کیا کہنے۔ اڄ کل دی عکاسی کریندا شعر ہے یار۔ واہ، واہ۔ مرشد، ول، ول، ول۔ رشوت سوا نہ ڳالھ سݨدا کہیں دی او۔ واہ، واہ۔ دفتر وی اپݨا ہے۔ افسر وی اپݨا۔ افسر وی اپݨا ہے۔ واہ۔ اور فوجی جوان سارے دشمن دی تاڑ وچ۔ واہ۔ فوجی جوان سارے دشمن دی تاڑ وچ۔ تاڑ وچ۔ آرڈر وی اپݨا ہے، بارڈر وی اپݨا ہے۔ آرڈر وی اپݨا ہے۔ بارڈر وی اپݨا ہے۔ اندر دی ڳالھ عبرت کاغذ تے لکھ ݙتی۔ واہ، واہ۔ اندر دی ڳالھ عبرت کاغذ تے لکھ ݙتی۔ اندر دی ڳالھ عبرت کاغذ تے لکھ ݙتی۔ بدتر وی اپݨے ہن، برتر وی اپݨا۔ ہائے، ہائے، ہائے۔ بدتر وی اپݨے ہن، برتر وی اپݨے ہن۔ اپݨا ہے۔ واہ، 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 واہ۔ آخری کجھ ݙو شعر اڄ دی نویں سوہݨی روشنی دے وچ۔ رس ڳئی ذال اے، واہ۔ اکھ نہیں لڳدی۔ واہ۔ رس ڳئی ذال اے، اکھ نہیں لڳدی۔ پیارے بھرا کوں سلوٹ پیش۔ ہݨ اے حال ہے۔ اکھ نہیں لڳدی۔ اکھ نہیں لڳدی۔ واہ، واہ۔ لودھڑ ساری وچی ساݙی، گھر گڑدھال ہے، اکھ نہیں لڳدی۔ واہ، واہ، واہ۔ لودھڑ کمال لکھے ہوئے جی، قاضی۔ واہ، واہ، واہ۔ اکھ نہیں لڳدی۔ واہ۔ ہݨ اے حال ہے، اکھ نہیں لڳدی۔ لودھڑ ساری ڳچی ݙے ڳئی، گھر گڑدھال ہے، اکھ نہیں لڳدی۔ اکھ نہیں لڳدی۔ واہ، واہ۔ پہلی واری کنی چاڑھیوم، ہاں، ہاں۔ سڑ ڳئی دال ہے۔ اکھ نہیں لڳدی۔ واہ، واہ، واہ۔ یار، کیا بات ہے یار۔ پہلی واری۔ کم ڈھیر خراب تھی ڳیا۔ پہلی واری کنی چاڑھیوم، سڑ ڳئی دال ہے، اکھ نہیں لڳدی۔ ویندی واری سینڈل سٹ ڳیوس۔ ہاں، ہاں۔ ہائے، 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 ہائے۔ ہیرا ہے، ہیرا ہے۔ کیا کہہ رہے ہیں؟ کیا کہہ رہے ہیں؟ ویندی واری سینڈل سٹ ڳیوس۔ رت کرپال ہے، ہاں، ہاں۔ اکھ نہیں لڳدی۔ واہ، واہ۔ رت کرپال ہے، اکھ نہیں لڳدی۔ واہ۔ اور کمال ہے۔ کڈھ عمران کوں اے ٻا آ ڳئے۔ واہ۔ ہکو حال ہے۔ اکھ نہیں لڳدی۔ ہکو حال ہے، اکھ نہیں لڳدی۔ نہ ڳئی جاڑے ݙیوݨ پئے ڳئی، ݙوجھا سال ہے، اکھ نہیں لڳدی۔ واہ، واہ۔ واہ، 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 واہ۔ نہ ڳئی جاڑے ݙیوݨ پئے ڳئی۔ کیا کہنے، کیا کہنے۔ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ مقطع لاوݨ ہا، سنگت دا اکٹھ تھی ڳئے۔ ہاں۔ میں تاں کھلاوݨ دے تسلسل کوں میں جاری رکھیندے ہوئے کہ ساݙی سیت اچ مار لکھی جو ہئی، واہ واہ۔ اساں نکل ونڄݨ دے وس مارے۔ واہ۔ اجازت ہے مرشد؟ میرے بارے ٹارگٹ تساں ٻیٹھو۔ ساݙی سیت اچ مار لکھی جو ہئی، اساں نکل ونڄݨ دے وس مارے۔ واہ۔ ذرا ساہی چاوݨ ݙیو ساکوں، ݙیو پاݨی ساکوں تس مارے۔ واہ۔ جیڑھا سوٹا سوہرے مارݨا ہا، او سوٹا سالے کھس مارے۔ واہ۔ ݙوہیں پھس ڳیوں عبرت سوہرے وچ، ایکوں رن مارے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ، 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 پڑھسو اے مرشد۔ ساݙی سیت اچ مار لکھی جو ہئی۔ ہاں جی، بالکل۔ ساݙی سیت اچ مار لکھی جو ہئی، اساں نکل ونڄݨ دے وس مارے۔ ذرا ساہی چاوݨ ݙیو ساکوں، واہ واہ۔ ݙیو پاݨی ساکوں تس مارے۔ ہائے ہائے۔ جیڑھا سوٹا سوہرے مارݨا ہا، او سوٹا سالے کھس مارے۔ ݙوہیں پھس ڳیوں عبرت سوہرے وچ، ایکوں رن مارے، میکوں سس مارے۔ ہائے ہائے۔ گھر گھر ہے، کیا بات ہے۔ گھر گھر ہے، بھاویں جو تھیوے، دربان کوں کیا ہے کیوں روندے؟ ہاں۔ بھاویں جیندے تن ݙیوں قبریں وچ، غستان کوں کیا ہے کیوں روندے؟ ہاں۔ چلو او کھلے کھنداں میں کھنداں، ہاں۔ مہمان کوں کیا ہے کیوں روندے؟ چلو عبرت چھوہر تاں رو ݙیندن، ایں جوان کوں کیا ہے؟ واہ، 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 واہ۔ ڈھائے، معروف شعراء کرام دا معروف ݙوہڑے دے سو کہ ڈھائے ݙانگ دے ݙر توں ݙوہیں ڳیاں۔ ہاں۔ ہک 2 گز دی، ٻی 4 دی ہئی۔ واہ۔ ہک 50 کھن دی ہئی ساری، ٻی پورے 5000 دی ہئی۔ واہ۔ ہک لش پش وچ ٻی بے ڈھنگی، ہک بے کاری ٻی کار دی ہئی۔ ہاں ہاں۔ نہ ڄاݨ جو عبرت ستھݨیاں ہن، ہک میݙی ہئی ٻی یار۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ واہ، واہ۔ جیوے عبرت، جیوے۔ کیا مزہ ہے عبرت۔ بہرکیف، میں ایندے وچ یار، بہت سوہݨا رنگ ہے۔ میں شاعری چلسی پئی، میݙے سامݨے فنی لطیفہ آ ڳیا۔ ہک سڄݨ کوں آکھے نے، وے خدا دا بندہ، اے جیڑھی ہݨ گھا کیتی ویندی ہے، عورت تیݙی گھر آلی ہے؟ او آکھے، جی ہا۔ توں تاں لٹیج ڳئی۔ وے نامرادا، اے تاں تیکوں کہیں کم دی نہیں ݙتی، بیکار آ، ݙیکھݨ دی کائنی۔ او آکھے، جیڑھی ایندے وٹے ݙٹھے، او ݙیکھݨ دی۔ اللہ تیری زبان۔ ڈھائے، ݙیکھسو، میݙی پھوت دا پھوکا ایں نکھتے، ڳئی ہر شے بھل ہک جھٹکے وچ۔ واہ۔ میں ڈھائے ݙانگ دے ݙر توں ݙوہیں ڳیاں۔ ہاں، میݙی پھوت دا پھوکا ایں نکھتے، ڳئی ہر شے بھل ہک جھٹکے وچ۔ ہاں ہاں۔ مینہ ݙانگیں دا میݙے سر تے ہا، سر بھیڑ کٹیونے مٹکے وچ۔ ہاں ہاں۔ ہوندی ہر کوں عزت پیاری ہے، ریہے خیال ہکو ہی سٹکے وچ۔ ہتھ ݙوہیں عبرت رجھ ڳئے ہن، ہک منجھلے وچ ٻیا پٹکے وچ۔ واہ، واہ، واہ۔ یار، کیا بات ہے یار، کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ جیڑھا نینگر نال میں نیتا ہا، اوہو کلہا چھوڑ تے بھڄ آیاں، میں اڄ آیاں۔ چھک پوچھݨ جوانیں ایں سیکے، کر ݙانگیں دا میں رڄ آیاں، میں اڄ آیاں۔ بھاویں منجھلی راہ اچ سٹ آیاں، پر گھر تئیں ٻدھی دھڄ آیاں، میں اڄ آیاں۔ جئیں پچھے عبرت آکھ ݙتم، رکھ سنگت دی میں لڄ آیاں۔ میں اڄ آیاں۔ سارے پیارے سڄݨ، کہ اکھ کھوری ݙیکھ کے، اوندے کہ ارشد صاحب دی میݙے سامݨے غزل آ ڳئی ہے۔ نزلہ منہ بھر بخار کیا شے ہے؟ حقہ بیڑا نسوار کیا شے ہے؟ ہکو چولا جے درگھا ہووے، کچھا منجھلا شلوار کیا شے ہے؟ واہ واہ۔ ہکو چولا جے درگھا ہووے، کچھا منجھلا شلوار کیا شے ہے؟ شلوار کیا شے ہے؟ اے مصطفیٰ خادم سئیں دی غزل سݨا ٻیٹھا تہاکوں کہ ہکو چولا جے درگھا ہووے، کچھا منجھلا شلوار کیا شے ہے؟ جے او نبھاوݨ دی وعدہ کرے، تے کھلا بجا اے مار کیا شے ہے؟ واہ، واہ، واہ۔ شعر ہے، حسین، شعر ہے، واہ، واہ۔ جے او نبھاوݨ دا وعدہ کرے، تے کھلا بجا اے مار کیا شے ہے؟ واہ۔ او زہر کھاوݨ دا آکھے کھوساں، اے کوار ٻوٹی سوار کیا شے ہے؟ واہ، واہ، واہ۔ زہر کھاوݨ دا آکھے کھوساں، اے کوار ٻوٹی سوار کیا شے ہے؟ واہ۔ میں ذال اپݨی کوں روز پھیہ ݙینداں، شودا ݙتا کمبھار کیا شے ہے؟ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ میں ذال اپݨی کوں روز پھیہ ݙینداں، شودا ݙتا کمبھار کیا شے ہے؟ واہ۔ کھوریاں اکھیں ݙکھاوے جئیں ویلھے، پچھے گھر دی دیوار کیا شے ہے؟ میݙی شادی کوں عبرت سال ستواں ہے، پتہ نہیں میکوں جو پیار کیا شے ہے۔ نزلہ منہ بھر بخار کیا شے ہے؟ کیا بات ہے یار، کیا بات۔ کݨک ہوندے ولا وی اساں جوار مونڈھیں تے چائی ودے ہیں۔ اوئے سئیں، امان اللہ صاحب دی۔ کݨک ہوندے ولا وی اساں جوار مونڈھیں تے چائی ودے ہیں۔ منجھلی ہتھ وچ ہے اساݙی لکار مونڈھیں تے چائی ودے ہیں۔ واہ، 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 واہ۔ اپݨی وستی حکیم ہوندے ولا وی سستی توں کم گھدی پیوں۔ واہ، واہ۔ اساں تاں یارو خواہ مخواہ دا بخار مونڈھیں تے چائی۔ واہ، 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 واہ۔ اساں تاں یارو خواہ مخواہ دا بخار مونڈھیں تے چائی ودے ہیں۔ اے بیٹا، واہ، واہ۔ اینکوں گنے دی رو پلائی نے نسی بݨی یا ڈھیر پی ڳئے۔ واہ، واہ۔ اونکوں گنے دی رو پلائی نے نسی بݨی یا ڈھیر پی ڳئے۔ تاڑی، تاڑی آوے۔ یاسین صاحب۔ کیا کہنے۔ اینکوں گنے دی رو پلائی نے نسی بݨی یا ڈھیر پی ڳئے۔ واہ۔ حکیم کوئی وی نہیں جھلیندا، بازار مونڈھیں تے چائی ودے ہیں۔ واہ۔ میݙی پسند دا شعر ہے، سختی چاتی جو گھوٹ راہیں، کنوار اپݨی دا گھونٹ چا چاتے۔ واہ۔ سختی چاتی۔ سختی چاتی۔ سختی چاتی۔ سختی چاتی جو گھوٹ راہیں، کنوار اپݨی دا گھونٹ چا چاتے۔ گھوٹ ٻٹ ݙے ولا نی ولیا، کنوار مونڈھیں تے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ سختی چاتی جو گھوٹ راہیں، کنوار اپݨی دا گھونٹ چا چاتے۔ گھوٹ ٻٹ ݙے ولا نی ولیا، کنوار مونڈھیں تے چائی ودے ہیں۔ کل شہر وچ ہئی بارش عبرت، ذال میݙی دا پیر تلکے۔ آوو لوگو تماشا ݙیکھو، سسار مونڈھیں تے۔ کیا بات ہے۔ آوو لوگو تماشا ݙیکھو، سسار مونڈھیں تے چائی ودے ہیں۔ یا کہ میݙے پئے کوں چوکھی دیر ہے۔ واہ واہ۔ اے نہ ٻئے کوں چوکھی دیر ہے۔ واہ واہ۔ علی موچی مورچہ سٹ ڳئے۔ ہاں ہاں۔ رمضو دائے کوں چوکھی دیر ہے۔ واہ واہ۔ میݙے پئے کوں چوکھی دیر ہے۔ کیا بات ہے۔ واہ واہ۔ اے نہ ٻئے کوں چوکھی دیر ہے۔ علی موچی مورچہ سٹ ڳئے۔ رمضو دائے کوں چوکھی دیر ہے۔ بشکݨ دا وی کجھ کجھ روح ہے۔ واہ۔ سختی چائے کوں چوکھی دیر ہے۔ واہ واہ۔ بشکݨ دا وی کجھ کجھ روح ہے۔ واہ۔ سختی چائے کوں چوکھی دیر ہے۔ او ہمسایہ سݨدیں بھڄ ڳئے۔ ایں ہمسائے کوں چوکھی دیر ہے۔ او ہمسایہ سݨدیں بھڄ ڳئے۔ ایں ہمسائے کوں چوکھی دیر ہے۔ ایں ہمسائے کوں چوکھی دیر ہے۔ غیریں دا وی بھوڳ میں بھوڳے۔ غیریں دا وی بھوڳ میں بھوڳے۔ واہ۔ سر تے پوہ دی کالی، سر تے پوہ دی رات ہے عبرت۔ واہ۔ ݙیر ݙیوائے کوں چوکھی دیر ہے۔ واہ۔ ٻئے کوں چوکھی دیر ہے۔ واہ واہ۔ ٻیا غزل لکھسو۔ میݙے شادی شدہ یارو، اندر دا ݙر مکا ݙیوو۔ واہ۔ تڑی ݙیوو اینجھی رن کوں، اوندا ساہ وی سکا ݙیوو۔ واہ۔ جیندے سالے لندھے ہوون تاں ول ایں چا کرو بے شک۔ زنانی تاں ضروری ہے، ملن سالے ڈھہا ݙیوو۔ واہ، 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 صحیح واہ، واہ۔ زنانی تاں ضروری ہے، ملن سالے ڈھہا ݙیوو۔ اتوں بیگم دا ہتھ بھاری، تلوں پئے پیا جھنبیجے جتھ۔ واہ۔ تاں ہر زنانی کوں بمعہ ٻالیں ولا ݙے۔ واہ، واہ، واہ۔ شعر اور پڑھ لو، مرشد۔ مونجھی تاں ہر زنانی کوں بمعہ ٻالیں ولا ݙیوو۔ ٻڈھے ماء پیو دے ہوندیں ہوئیں کرو ٹیسی جے سوہریں دی۔ واہ۔ بہادر خاں توں بہتر ہے کوئی بھاڑی ناں رکھا ݙیوو۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ شعر ہے مرشد۔ ٻڈھے ماء پیو دے سوہݨا شعر ہے۔ ٻڈھے ماء پیو دے ہوندیں ہوئیں کرو ٹیسی جے سوہریں دی۔ واہ۔ بہادر خاں توں بہتر ہے کوئی بھاڑی ناں رکھا ݙیوو۔ واہ، واہ۔ جیویں تساں نبھیندے پیو حیاتی کل ذلالت وچ۔ واہ۔ ایویں چیتا وی سوہریں دا جتھاں ٹکرن رلا ݙیوو۔ آہا۔ منو آکھیا میں عبرت دا، ونڄو سوہریں چا دھرنا ݙیو۔ آہا۔ ولا چوریں کوں چیرو چا، اتھائیں منجلیاں جلا ݙیو۔ واہ۔ ولا چوریں کوں چیرو چا۔ کیا؟ میݙے شادی شدہ گھر، اندر دا ݙر مکا ݙیو۔ واہ، واہ، واہ۔ ہک او غزل ہے تہاݙی کال واتی۔ ٻڈھے ماء پیو دے ہوندیں ہوئیں کرو ٹیسی جے سوہریں دی، جبیر صاحب دے حکم دے مطابق۔ ٻڈھے ماء پیو دے ہوندیں ہوئیں کرو ٹیسی جے سوہریں دی۔ بہادر خاں توں بہتر ہے کوئی بھاڑی ناں رکھا ݙیوو۔ منو آکھیا میں عبرت دا، ونڄو سوہریں چا دھرنا ݙیو۔ ولا چولیں کوں چیرو چا، اتھائیں منجلیاں جلا ݙیوو۔ مرشد، او سݨاؤ، کھیس ٻدھی وئی۔ او وی سݨیجو تے او میکوں سنڄاتی۔ میں بہرکیف غزل لکھیا کائنی۔ عابد بلال۔ عابد بلال۔ ٹھیک ہے۔ میں غزل لکھ نہیں سڳیا، بہرکیف دا ہک شعر ہے، میں سݨا۔ ہک شعر ہے۔ ہاں، بس۔